ساری دنیا اللہ پاک بنائیے، سانجی ہور شریک نسانی کھائیے، اے ساری دنیا اللہ پاک بنائیے، سانجی ہور شریک نسانی کھائیے، مرغی دے وچ انڈا نہ روشن دان اس دا، روزی اوتھے دیندا اک نگران اس دا، ڈائی کیتی فٹ تے رکھیا سچائے، باہر نکلیا چوں چوں کردا بچائے، بلی ویخ کے ماں وال پجدا نسدائے، آ گیا دشمن مانوں دسدائے، سجن دشمن دی اے کنے گل سمجھائیے، سانجی ہور شریک نسانی کھائیے، اکو پھل نو چوسیا پونڈ تے مکھیاں نے، ونڈا دوواں وچ کی اللہ رکھیاں نے، مکھیاں بناون شہد تے پونڈ چ زہراں نے، زہر تے شہد دیاں وی کٹھیاں نہراں نے، پائپ لائناں دیاں کیویں محفوظ رکاوٹاں نے، خالص شہد نہ بالکل زہر ملاوٹاں نے، اے زہر تے شہد دی کنے ونڈ بنائیے، سانجی ہور شریک نسانی کھائیے، اللہ دی قدرت اللہ دی عظمت اور شان رب العالمین دا ذکر خیر سن کے سبحان اللہ با آواز بلند اچھی کہو سبحان اللہ، او جنے رب دی تعریف تے نہیں بولنا کدوں بولو گے، کھچ کے آکھو سبحان اللہ، اے پیکنگ ماں دے پیٹ دی گھپ ہنیرے نے، جوڑ پہ جڑ دے سونے بندے آ تیرے نے، ایک مرتبہ پھر کہو سبحان اللہ، اجے گونج نہیں پئی گج کی آکھو سبحان اللہ، اے پیکنگ ماں دے پیٹ دی گپ ہنیرے نے، جوڑ پہ جڑ دے سونے بندے آ تیرے نے، کاریگر پیا گوشت ہڈیاں جوڑ دائے، بند کمرے دے وچ مٹیریل لوڑ دائے، پچھے مار خجاتی ویخ اوقات اپنی، نو مہینے والی لمبی رات اپنی، بس پانی دا ایک نطفہ تو گل سمجھائیے، سانجی ہور شریک نسانی کھائیے، چل ذرا ہن ویخ تو مجاں گاوانوں، گوبر خون پیشاب دی اونا تھاوانوں، پیٹ چ خون پیشاب دیاں نارانے، کالے تھنا وچ نکلیاں چٹیاں تاراں نے،
ਕਾਲੇ ਥਣਾ ਵਿੱਚੋਂ ਨਿਕਲੀਆਂ ਚਿੱਟੀਆਂ ਤਾਰਾਂ ਨੇ, ਮੱਖਣ ਦੁੱਧ ਮਲਾਈਆਂ ਬੰਦਿਆ ਰਜਨਾ ਏ। ਹਾਏ ਜਦੋਂ ਬੁਲਾਵੇ ਮਾਲਿਕ ਕੰਡ ਕਰ ਭੱਜਣਾ ਏ। ਦੋ ਦੋ ਘੰਟੇ ਪੈਕਜ ਲਾ ਕੇ ਗੱਲਾਂ ਕਰਦੇ ਥੱਕਦੇ ਨੇ, ਸਾਰਾ ਦਿਨ ਗਲੀਆਂ ਅੰਦਰ ਬਾਜ਼ਾਰਾਂ ਅੰਦਰ ਹੋਟਲਾਂ ਤੇ ਦੁਕਾਨਾਂ ਤੇ ਗੱਪਾਂ ਮਾਰਦੇ ਅਸੀਂ ਥੱਕਦੇ ਨੇ। ਅੱਲਾ ਦਾ ਜ਼ਿਕਰ ਤੇ ਅੱਲਾ ਦੀ ਤਾਰੀਫ ਤੇ ਅੱਲਾ ਦਾ ਨਾਮ ਬੁਲੰਦ ਕਰਨ ਲੱਗਿਆਂ ਕਿਉਂ ਸ਼ਰਮਾਉਂਦੇ ਹੋ, ਕਿਉਂ ਸੰਗਦੇ ਹੋ? ਆਪਣੇ ਮਾਲਕ ਦੀਆਂ ਲੱਖਾਂ ਨੇਮਤਾਂ ਇਸਤੇਮਾਲ ਕਰਨੇ ਵਾਲੇ, ਉਹਦਾ ਜ਼ਿਕਰ ਕਰਿਆ ਕਰ, ਉਹਦਾ ਨਾਮ ਬੁਲੰਦ ਕਰਿਆ ਕਰ, ਅੱਲਾ ਦੀ ਇਬਾਦਤ ਤੇ ਬੰਦਗੀ ਤੇ ਸਜਦਾ ਤੇ ਨਮਾਜ਼ ਪੜਿਆ ਕਰ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰਾ। ਮੱਖਣ ਦੁੱਧ ਮਲਾਈਆਂ ਬੰਦਿਆ ਰਜਨਾ ਏ। ਜਦੋਂ ਬੁਲਾਵੇ ਮਾਲਿਕ ਕੰਡ ਕਰ ਭੱਜਣਾ ਏ। ਓ ਗਨੀ ਅਸੀਂ ਮੰਗਤੇ ਸ਼ੱਕ ਨਰਾਈਏ, ਸਾਂਝੀ ਹੋਰ ਸ਼ਰੀਕ ਨਸਾਨੀ ਕਾਈਏ। ਸੁਬਹਾਨ ਅੱਲਾ। ਪਾਣੀ ਉੱਤੇ ਫਰਸ਼ ਵਿਛਾ ਕੇ ਦੱਸ ਤੇ ਸਹੀ, ਥੰਮਾ ਬਿਨਾ ਕੋਈ ਛੱਤ ਬਣਾ ਕੇ ਦੱਸ ਤੇ ਸਹੀ। ਜੇ ਮੈਂ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਨਾ